بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين له النعمة وله الفضل وله الثناء الحسن وصلوات الله المولى البر الرحيم والملائكة المقربين على سيدنا محمد أشرف المرسلين وحبيب رب العالمين وعلى آله وصحبه الطيبين الطاهرين أما بعد فأسأل الله تعالى أن يجعل نياتنا خالصة لوجهه الكريم إنه على كل شيء قدير إن شاء الله نياتنا لله أترثن لا الله بتشا كالله بتشا أجر لماغنيت هنا استحضار درجن نكمت إن شاء الله بنياتنا لك الله سبحانه وتعالى يكفلنا يا عقيدة العوام منظوما وشرحية رجن يلنو مقدمة ونجرسن هون دقمو الإلهيات سلسو مياورا قداوست قبتنال أو الإلهيات ملوت علم التوحيد لاي سلا الله سبحانه وتعالى منا وراو سلا صفاتو سلا ذاتو منا ورابتن سلا فعلو منا ورابتن الإلهيات يلوتال يهنن لبتشاس ملكتو مالتنو عندنا كتابوش ليس لمن ناقنجو بزيهو تعرف يونال من مالتنا إلهيات ملون بزيو مسارة ديترلنو يقول المؤلف رحمه الله تعالى وبعد فاعلم بوجوب المعرفة من واجب لله 20 صفة المرزوقي من قال وبعد فاعلم بوجوب المعرفة من واجب لله 20 صفة أوك كمقدمة وبهلا بعد البسملة والحمد لله والصلاة على النبي صلى الله عليه وسلم والآل والصحب ومن تبع كزيابها لا أوك معرفة واجبنا لا الله سبحانه وتعالى هيا صفاتك اندالوت من واجب لله 20 صفة لا الله سبحانه وتعالى የሚረጋገጡለት 20 صفاتዎች እንዳሉት አዋቂ ይላሉ ዝርዝሩን እንመጣበታለን الميز بين العلم والمعرفة علمنا معرفة ሚለው ልዩነታቸው ምንድነው يعني علم ሲባል እንሰማለን معرفة ሲባል እንሰማለን አንድ የሚሆኑትስ የሚለያዩትስ ሚለውን ኢንሻአላህ እናያለን منالو وبعد مثل وقال هي لفظة يؤتى بها للانتقال من أسلوب إلى أسلوب آخر كأند يعني نجاجر زيبي وليلا أسلوب مش جاجرياك قالنش وبعد يمتلوا وتكون مقيدة بلفظ أما وجودا أو تقديرا بالواو نائبة عن أما هيجي وبعد من لات اللفظ عندنا جزي بعد كم لوفيت أما يمتلوا قال تتكسالش أما بعد بلفظ درجة وجودا يعني بلفظ الناقنيا أو تقديرا ወይም ደግሞ እሷ አማ ምትለዋ ሙቀደራት ሆነና በውስጥ ታሳቢት ሆነና ዋው አልዋው እቺ حرف الواو እሷን ምትክ ሆና ትመጣለች وبعد እንላለን ወይም አማ بعد እንላለን ይቺ ዋዋ አማ ምትለዋን ተክታ እሷን تقدير أرجن ويم أما مثلوان تاسابي يوست تاسابي أرجن بلفظ بك على رجاجن سانتقسات مالتنو أما النائبة عن مهما شي أما رقمو من دنش من معنا يازشنش مهما لمن لأن الأصل في التركيب مهما يكون من شيء ميرن معنى يزان متمتو يتشي أما بعد يمتلوا مالتنا
وهو تقدير سيبويه رضي الله عنه هنن مهما يكن من شيء ملونو تركيبو مقدر هون وتعصابي هون ومعنى سيلو هنن يالوت سيبويه ناتشو وأما أما من لات حرف باتفاق ያው በአረብኛ የአረብኛ ቃላቶች በተቀላላ ከሶስት አይወጡም ወይ ስም ነው ወይም ፊዕል ነው ወይም ደግሞ ሐርፍ ነው يعني كلام ይባለው የአረብኛ ንግግር ወይም የአረብኛ ቃላት ምንላቸው በተቀላላ አረብኛ ላይ ከሶስቱ አይወጡ اقسام الكلام ثلاثه አይደለ اسم وفعل وحرف حرف جاء لمعنى كنزي كسوستوچ ውስጥ اما متلوا من ውስጥ ነው የምትገባው ሚለውን حرف ነች حرف باتفاق ومهما متلوا اسم في الاصح مهما ግን በصحيح በሆነው في اصح በሆነው የበለጠ ጠንካራ በሆነው قول አባባል መህማ ምትለው ስም ነች حرف ሳትሆን ስም ነች ያው حرف ሲባል ያው ذهن ላይ መጀመሪያ ይመጣው حروف الابجديه ሊሆን ይችላል الف باء تاء ثاء እነዚያ ማለት ሳይሆን حرف ማለት ለምሳሌ في እንደምንለው ሚን على እንደምንለው اما እቺኛውም እንደዚሁ حرف ትባላለች مهما ግን ስም ነች والتقدير في ذلك مهما يكن من شيء بعد البسملة والحمدلة والصلاة والسلام على النبي وأصحابه والتابعين لهم بإحسان فاعلم أي علما يعني كبسملة كحمدلة كالصلاة على النبي صلى الله عليه وسلم بالصحابة والتابعين بتابعيه وشلي يهنن كارجن بهالا منم بيهون منكوان مهم منم بيهون كذي بهالا اللون أواك كون ያለፈው አልፏል ከዚያ انتقال ማድረግ ያነሽ ከሱ ወደ ቀጣዩ መሸጋገሪያ ትሆናለች فاعلم اي علما ማለት ነው علم ምንድነው والعلم في اللغة مصدر علمت واعلم علما او علم ويعلم علما علم የሚለው مصدر ይባላል በአረብኛ አጠራር ወይም የቃላት ሽግግር ከአንዱ ወደ ሌላኛው የምንሸጋገርበት ሽግግር ላይ ሶስተኛ የሚመጣው ይሄ መስደር ይባላል ለምሳሌ ምን ነሳው ከፊዕል ማዲ ከሐላፊ ጊዜ ድርጊት እንነሳና ዓሊመ ከሚለው እንነሳለን ከዚያ ወደ ሁለተኛ ጊዜ ወይም ደግሞ ወደ አሁንና ሙስተቅበልን ወደሚገልጸው ፊዕል እንመጣለን ፊዕል ሙዳሪዕ ምንለው ያዕለሙ ከዚያ መስደር ሚለው ጋር እንመጣለን ሶስተኛ ዒልመን ያው ዒልም የሚለው ዓሊመ የሚለው ፊዕል መስደሩ ነው ይባላል والفرق بين العلم والمعرفة هون قدام زيغانونا أن العلم يستدعي معرفة الذات وما هي عليه من الأحوال علم يميلو ذات ما وقنا عندهم دقمو بالسلا يالون أحوال وما هي عليه من الأحوال عندنا نقر ذات عندهم دقمو زالا يالوتن أحوالوش لمثالي نحو علمت زيدا قائما أو ضاحكا تلاله عربية والمعرفة تستدعي معرفة الذات معرفة ميلوسا ذات سلماوك ميورانو وقيل لأن المعرفة يسبقها جهل بلوم يالوال معرفة أن علم ليونتاتشو معرفة ميلو جهل يقدموال والعلم قد لا يسبقه جهل علم من لوجن لازم አይደለም ጅህልና መቅደሙ لازم አይደለም ጅህልና ላይ ቀድሞ ይችላል ለምሳሌ ዒልሙላህ እንላለን ስለ አላህ ስናወራ ዒልሙላህ እንላለን ለዚያ لا يقال عن علم الله معرفة أيضا عرف أن لهم معرفة أن لهم يعرف أن لهم الشيء
ولذلك لا يجوز إطلاق المعرفة عليه سبحانه بلفظ بقال درجة الله تعالى عارفا له الله تعالى يعرفا له معرفان لم إنما يعلم له العلم متصف بالعلم نون له قاله السمين الحلبي وابن عادل وابن عرفة وغيرهم وقد ذكر العلماء فروقا كثيرة غير ذلك وهلت مهكل كزم لا ليونتوچن تقسوال بين العلم والمعرفة منها أن المعرفة ما نسي ثم ذكر بالهوال كفيلوچو دمو معرفة مالت يترسانا كذابها لا يتعوسه بخلاف العلم فإنه أعم علم جن كزيا يتقلل له يهننم ليلاونم يزال له وأن المعرفة تتعلق بالجزئيات والعلم بالكليات كفيلوچو معرفة من لو كفيل نغروچن جزئيات ما وقنو علم جن بالكليات نو يالوالو وأن المعرفة تشمل العلم والظن بخلاف العلم معرفة يميلو قال أوقاتنم قمتنم ظننم يتقلل الظن الراجح بخلاف العلم علم جن دزاير لم يلالو هنا يالو وخالف في ذلك الكرامية فقالوا يوصف الله بأنه عارف لاتحاد العلم والمعرفة يا أهل السنة وشأننا كرامية مبالو جماعوش الله تعالى عارف نوالة الجلال مكنيتهم علمنا معرفة ياوناتشونا بلوال هنا أهل السنة لا يطلقون ذلك ومما استشكل أو استشكل على البعض في ذلك قوله صلى الله عليه وسلم تعرف إلى الله في الرخاء يعرفك في الشدة الشيء نبي صلى الله عليه وسلم إهم بلو يلموي لابن عباس رضي الله عنهما يسطواتشو مكر لاي وكان رديفه عندك زي كهوالاتشو كم يقالبو تنسى لاي أبرواتشو جنواتشو أفناتواتشو يهدو يا غلام إني أعلمك كلمات يحفظ الله يحفظك يحفظ الله تجده تجاهك دين دي يالو كذا قالواتشو نغروچ ውስጥ ከመከሯቸው ምክሮች መካከል تعرف إلى الله في الرخاء يعرفك في الشدة እሺ ይሄው يعرفك ሚል መጣ አይደለም ወይ ሲሉ وأجاب عنه ابن خطيب الدهشة وغيره بأن هذا من باب المقابلة قالوا هي ما بمقابلة يعني هنيو لفظ እዚህ ጋር ስለተጠቀሰ كسوتيو تدقسونه እንጂ على الإطلاق هي النجار متكم ويم لفظ يميزو معنى راسو تفلقوبت አይደለም አንዳንድ ጊዜ የሆነ ቃል ይተቀሳል ከሱ በፊት እሱ ስለተጠቀሰ በዚያ ትይዩ ግን ቃሉ ተጠቅሶ የሚፈለገው ማዕና ግን ሌላ ይሆናል የሚፈለገው ማዕና ሌላ ይሆናል مثل ومكروا ومكر الله هي آية ومكروا لسوسهون عسيروا مالتنا دبا سيرات تنسسوا شفت هي لسونه ومكر الله ملون بس جامل كون تلقوم اللفظ قن راسنا رل من حيث اللفظ ومكروا ومكر الله يعني مكر هؤلاء الكفار ومكر الله لفظ متفقنا ولا من بالمقابل تتقسون وزيقا ياسل تتقسه لك نسوا الله فنسيهم نسوا الله النسوا الله رسوا هون فنسيهم منون الله رساتشو يبال لا يبال الله ميرسا አይደለም ዘነጋቸው አይባልም الله ስለዚህ ቃሉ እዚህ ጋር ስለተጠቀሰ በሱ ሙቃቢል አብሮ በሱ ትይዩ አብሮ መጠቀሱ ማዕናው አንድ ነው ማለትን አያሲዝም ወይም ይህንን ቃል ከእንዲህ አይነት ሲያቅ ውጪ እዚህ ቦታ ላይ ከተጠቀሰበት አጠቃቀም ውጪ ቁርአኑ ላይ ሐዲሱ ላይ ከመጣው ውጪ መጠቀም ያስችለናል ማለት አይደለም
አሁን እነዚህ ተውቂፊያ ናቸው እዚህ ላይ የመጡት ባሉበት ምንቆምባቸው ናቸው እንጂ እኛ ቅያስ ማድረግ አንችልም እኛ ራሳችን የሆነ አረፍተ ነገር ተርኪብ ለማድረግ አላሁ ስብሓነሁ ወተዓላ በመክር በዚህ ለፈው አንገልጸውም አይቻልም ቁርአን ላይ የመጣውን نمره كما هو እንዳለ ትርጉሙ በሙቃበላ ማዕና ነው ትርጉሙ ደግሞ ይሄ ነው ሙሻከላም ሊባል ይችላል ለሙሻከላ ነው የመጣው ማዕናው እንደ መጀመሪያው ቃል እንደራሱ መጀመሪያ እንደተጠቀሰው ትርጉም ሳይሆን ላኢቅ የሆነ ትርጉም አለው ይባላል يعني نسوا الله فنسيهم منهم أي تركهم في العذاب ማለት ነው ብለው ፈስረዋል عذاب استواچው الله سبحانه وتعالى يعني بمشاكله ومقابله يمጣነውን ላለን እዚህ ጋም تعرف الى الله في الرخاء تعرف ስላሏቸው ኢብኑ አባስን ቀደም እንዳልነው ካለማወቅ በኋላ ከዛ በኋላ የሚመጣ ነው ተብሎ ቢታሰብ لأن المعرفة يسبقها جهل إلى الأرض يعرف كملون الله سبحانه وتعالى على ما قدمه تبلا يفسر إنما زيغا تعرف يميل سلة تتكسى يعرف كملو بمقابلة تتكسى معناه وقن لا الله لا يقبه هنا ملكه الشيء هنا زي بوت علي يمتعون حديث إن قياس النار قبت ساتشون دي فلو يلم ስለዚህ እኛም የሆነ አረፍተ ነገር ስንመሰርት እንደዚያው ብለን አላሁ Subhanahu Wa Ta'ala በማዕሪፋ እንግለጸው ማለት ግን አይቻልም ልክ ቁርአን ላይ ያለው ነሱላህ ፈነሲየሁም ወመከሩ ወመከረ አላህ የመሳሰሉት እነዚህን ስናይ ወይም ስናነሳቸው ባሉበት መልኩ እንጠቀማቸዋለን እንጂ እኛ በፈለግነው በራሳችን ተርኪብ ማውሰድ ወይም ማውጣት እንደማንችለው ሁሉ ማለት ነው ምንድነው የነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ለኢብኑ አባስ ያሏቸው تعرف الى الله في الرخاء يعرفك في الشده ترجم قلت والمعنى تقرب الى الله قربا معنويا بالدأب في الطاعات ولا الله سبحانه وتعالى معنوي هنا قرب معنوي هنا مقارب طاعه لا بمسرات تقارب يعني الله تزاز يا الله تزاز لاي بمرتاتنا بمطنكر ودا الله تقارب والانفاق في وجوه القرب والمثوبات ودا الله በሚያቀርቡ ነገሮች ላይ ኢንፋቅ በማድረግ ገንዘብህን በመለገስ ይሄ ገንዘብ ይወጣል መቼም ማረ ገንዘብ የሚሰበስብ ሰው ላይ ያወጣል እኮ ሌላ ይሰበስባል አሁንም ያወጣል መውጣቱ አይቀርም ለልብስ ለምግብ ለመዝናኛ ዝም ብሎ ላለባይ ነገርም ይወጣል ግን ስታወጣ ምን ላይ ያወጣው ይሄንን ገንዘብ የሚጠቅመህ አላሁ Subhanahu Wa Ta'ala የሚወደው ቁረብ ላይ ሰዋብ ያለው ነገር ላይ አውጣ በዚህ መልኩ ወደ አላህ ተቃረብ فإنه يجازيك عند الشدة والحاجة إليه في الدنيا والآخرة يعرفك ملون بمفسروت الله سبحانه وتعالى بشجره جزي بحاجه جزي ከዚያ ከጭንቅህ ይገላግልሃል የዚያ ይስራህን ምንዳ ያሳይሃል እንጂ እሱ ማያውቅህ ሆኖ ከዛ በኋላ አንተ ስትተዋወቀው ሲያውቀሃል ማለት አይደለም አንተ ይህን ስታረግ ጀዛኡ አንተን ያውቀሃል አያውቅህም ነበር አይባልም አላሁ ተዓላ ዓሊሙ الغيب والشهادة ነው ويناسب عند ذلك ذكر ما وقع للنفر الثلاثة الذين أصابهم المطر فآووا إلى غار زي بوتا ላይ እነዚያን ሶስት ሰዎችን قصة ሙሉን ባንጠቅሰውም ግን እዛው ሲተጠቀሙትን ዒባራ ማንሳት ተፈላጊ ይሆናል አንዲት ቃል ስላለች እነዚያ ሶስት ሰዎች ጉዞ ላይ ያሉ ዝናብ መጣባቸውና ወደ ዋሻ ተጠለሉ ዋሻ ውስጥ ገቡ فانحدرت صخرة فانطبقت عليهم يعني فأطبقت عليهم الباب ድንጋይ ቋጥኝ
ከጋራው ላይ ተንከባሎ መጥቶ የዋሻውን በር ግጥም አድርጎ ዘጋባቸው። ቋጥኝ እንግዲህ ገፍተውት የሚነቀንቁት ነገር አይደለም። ሱብሃንአላህ አሁን እንኳን እንደዚህ ትልቅ ነገሮችን መሰባበር ሲፈልጉ በመሳሪያዎች ነው አይደል? በድማሚት መሳሰለው ነገር እየቀበሩ ያፈነዱት ካልሆነ በስተቀር ከባድ ነው። እና ያ ቋጥኝ መጥቶ የዋሻውን በር ግጥም አድርጎ ዘጋባቸው። قصة ታውቁታላችሁ። فقالوا انظروا ماذا عملتم من الأعمال الصالحة ከስራችሁ ውስጥ እስኪ ጥሩ ስራ ያላችሁ ከሆነ እስኪ አስታውሱ ተባባሉ። فاسألوا الله سبحانه وتعالى بها فإنه ينجيكم اللهم በዚያ በስራችሁ ለመኑት አላህ ነጃ ያወጣችኋል። فذكر كل منهم سابقة عمل صالح عمله لله الله ያግራልን እስኪ እንደው ሲጨንቀን እንኳን ያ አላህ በዚያ ስራ የምንልበትን አንድ ስራ አላህ ያግራልን። ሱብሃንአላህ ዛሬ يعني ዘመኑ أحوال الناس ተቀያየረና ለታይታ ሆነ አብዛኛው ስራ ይውልኝ ሆነና ደብቆ መስራት ፋይዳ እንደሌለው እስኪታሰብ ድረስ ማለት ነው። አላህ ይጠብቀን። ሚሻለው እሱ ነበረ የሆነ ነገር ደብቆ የሚሰራው በይነሁ ወበይነ አላህ ተደብቆ የሚሰራው ማዓሲያ ሆነ። ኸይር ስራው አላህ ይጠብቀን። ሪያ ሲገባበት ማዓሲያ ሆነ። መዳኛ የት ነው የሚሆነው? አላህ ይጠብቀን። አላህ ነጃ ያውጣን። እሺ እና እስኪ ደብቃችሁ ነው ሊላህ ብላችሁ የሰራችሁ ስራ ካለ በእኽላስ ለሱ ብቻ ብላችሁ የሰራችሁ ስራ ካለ በሱ ለምኑት አላሁ ሱብሓነሁ ወተዓላ ተባባሉ። ከዚያስ فذكر كل منهم سابقة عمل صالح عمله لله ሁሉም ለአላህ ብሎ የሰራው በእኽላስ የሰራውን ስራ ጠቀሰ። فانحدرت الصخرة وخرجوا يمشون ትንሽ ፈቀቅ እያለ ከዚያ በኋላ ተከፈተላቸውና ሄዱ። وهو حديث مرفوع رواه البخاري وغيره بخارينا مسلم يዘገቡት ሐዲስ ነው። ዝርዝሩን ሰምታችሁታል ከዚህ በፊት። واختلف العلماء من أهل السنة في تعريف العلم الحادث في العبارات وخالفهم في حقيقته فرق كثيرة منها المعتزلة إذ قالوا العلم اعتقاد الشيء على ما هو عليه وهو باطل أهون ماشي مزيقا هي قصة من الناس يتفلقبت مكنيات له قصة لاي سوستو سووش تروس راشون سيناقروا من ملوت لفظ الله اللهم إن كنت تعلم أنني فعلت كذا وكذا ابتغاء وجهك يميل نقرت نستوى للزالينا إن كنت تعلم ملو بأزلي علمه إيه هنوك هنا بأزلي علمه إيه هنوك هنا إلى مالت إهن مسألة لما أنسى تفلقوك يهون اللنقلي وإلا قصة وقع ያው የተነሱት ነገሮች ሁሉም ስራቸውን ሲጠቅሱ ያ አላህ ይሄንን ኸይር ስራዬን ላንተ ብዬ መስራቴን መታወቅ ከሆነ ማለት في علمك እንደዛ ከሆነ في علمك الازلي በሆነው علمه እኔ ያንን ስራ ላንተ ብዬ የሰራሁት ከሆነ ከዚህ ጭንቅ ገላግለን ያው ይሄኛውን መስአላ ለማንሳት ነው የሚሆነው። እቺ ሙናሰባ እዚህ ቦታ ላይ ያንን መጥቀሱ አስፈላጊ ነው ሲባል ከዚያ ጋር ተያያዥነት ያለው ነው የሚሆነው ማለት ነው። እሺ واختلف العلماء من أهل السنة في تعريف العلم الحادث في العبارات العلم الحادث بميلو لي علماء أهل السنة يعني የኛ ዒልም ማለት ነው። العلم الحادث من لو ፍጡር የሆነው የአላህን ዒልም ሳይሆን የፍጡራንን ዒልም አስመልክቶ በተለያዩ ዒባራዎች اختلاف አድርገዋል። ምንድነው በምን መልኩ ታሪፍ እናርገው እንግለጸው? ዒባራዎቻቸው ይመጣሉ ኢንሻአላህ። በሐቂቃው ጉዳይ
ብዙ ፊረቆች አህሉ ሱናን ኻልፈዋል ሐቂቀቱል ዒልም ከነዛውስ ሙዕተዚላዎች ምን አሉ ሙዕተዚላዎች ዒልም ማለት اعتقاد الشيء على ما هو يعني وخالفهم في حقيقته فرق كثيرة منها المعتزلة بحقيقة لاي يعني فرق كثيرة بزو فرقة يخلفوا አሉ ከነዛ መካከል ሙዕተዚላዎች ናቸው እሺ العلم اعتقاد الشيء على ما هو عليه ብለው አሁን ዒልም ማለት አንድ ነገር ባለበት መልኩ ማመን ነው اعتقاد ብለው تعريف አርገውታል ይሄ ባጢል ነው اعتقاد ሚለውን ስላስገቡ ማለት ነው معرفة الشيء على ما هو عليه ቢሆን ችግር አልነበረው اعتقاد الشيء على ما هو عليه የሚለው ግን አይገልጸውም وقد ذهب أهل السنة إلى تعريفه مرة بأنه ما به يعلم العالم المعلومة علم مالت حقيقة وعلم معتزلة واشبال الساهون ما به بسو متوق أو من يعلم العالم عالمكو يوقبتال المعلومة متوق أو النجر من نجزي تعريف وش لاي دور على اللباتشو يلواتشو على عنده لماوك ولا عنده وصول لماوك عندنا ولا زنيا وملس እንዲህ አይነት ሽክርክሪት ውስጥ ያስገባል የሚሏቸው አሉ ይሄን በዚህ መልኩ አንድ ጊዜ ታሪፍ አድርገዋል ወመረተን ሌላ ጊዜ ደግሞ بأنه معرفة المعلوم على ما هو به اعتقاد ሳይሆን معرفة المعلوم የሚታወቅ ነገር ባለበት መልኩ على خلاف ما هو به ሳይሆን على ما هو به ባለበት በዚያ መልኩ ማወቅ ነው ብለዋል ይሄ ሁለተኛው ታሪፍ ነው ومرة إلى أنه إثبات المعلوم على ما هو به بلوال معلوم النجر للتوق ما من شأنه أن يعلم مالتنا وندزي عينة النجر باللبت ملكو ما الرقاقت أي في الواقع مالتنا وقال آخرون للوش من بلوال هو إدراك المعلوم على ما هو به معلوم يتوق النجر ما من شأنه أن يعلم ويدرك عندي عينة ባለበት መልኩ ያለበት ሁኔታ መድረስ ያለበት ሁኔታ ላይ መድረስ እዚህ ነገር ላይ ቆደርሽበታለሁ ትላለህ አንተ አይደል አውቄዋለሁ ለማለትም ማለት ነው እሺ والكلام ያው في حق الله ሲሆን ራሱን የቻለ ማዕና ይኖረዋል አላህ ስለ مخلوق ስናወራና ስለ خالق ስናወራ አንድ አይነት ትርጉም አንተረጉም مخلوقنا خالق አንድ ስላልሆነ والكلام لا ريب هو عن علم الخلق لأنه حادثون هون هي نجر سلا فطور علمنا من نورو وأما علم الله تعالى فلا يقاس على علم المخلوقين يا الله سبحانه وتعالى علم الساعة بمخلوقاتوش علم أي الناس أتسرم بس سلاي قياس أرجن ولا الله علم عن متى ليس هو علما ضروريا ولا بديهيا ولا كسبيا ينالو يا الله علم ضروري نوع يباله زرزروني لا جن متابس على من معناته علم ضروري ملو علم مكتسب نوع يباله علم بديهي نوع يباله يا الله علم أتقرب على ملكه ضروري እና بديهي ተቀራራቢ ማዕና ያላቸው ናቸው አንድ ነገር بمجرد التفات النظر إليه التفات القلب بهم معناته ويم التفات البصر ويم التفات اليد بزيا بسميت هو ينيو ነገር ለምሳሌ ነጭ ነገር ስታይ ነጭነቱን አወቅ ቀና ብለ ሰማይን ስታይ ዘርቃ ነች በማየት ሙጀረድ ማየት አወቀው አጠገብህ በጨለማ እንዲህ ስታረግ የሆነ የሚያቃጥል ነገር ስታገኝ ይሄ ነገር የሚያቃጥል እንደሆነ አይደል አቃጣይ ነገር እንደሆነ ወይም ደግሞ ሐር እንደሆነ አወቅ እንዲህ ስትል እጅህ በረዶ ውስጥ ገባ የዚህ ነገር ቀዝቃዛ ነገር በስሜት አወቀው አሸተትክ ጥሩ ጠረን ያለው የሽቶ ከለር የሽቶ ራኢሃ مثلا ሽታ ደረሰ አወቀው እነዚህ በዕልም ضروري የሚባል ነው ሙክተሰብ የሚባለው ደግሞ
مقدمتين نتيجة ويم أسبة مرامره مدرسبت مالتنا مقبي أدرجه من دردر يرجه مدرسبت علم دمو مكتسب يباله يا الله أنا علم بزيهم أنجلسهم ضروري نو يباله بديهي نو يباله مكتسب نو يباله بل هو علم واحد أزلي قديم أبدي لا يطرأ عليه زيادة ولا نقصان ولا يدرك حقيقته عقل عاقلين يا الله سبحانه وتعالى علم عند علمنا مجمر يلوم مجرش يلوم ጭማይን አይቀበልም መቀነስም አይከሰትበትም እንዲሁም ደግሞ ሐቂቃውን የማንኛውም ሰው የማንኛውም ዓቅል አይደርስበትም ባረከላሁ ፊኩም አላህ በሰማኑ እንጠቀም ያድርገን